ݙیکھو، میں اگر نماز نہیں پڑھ سڳا، میں اللہ دا ݙیوݨے دار ہاں۔ میں حافظ صاحب دا ݙیوݨے دار کائنی، میں بھائی ہوراں دا ݙیوݨے دار کائنی۔ میں روزہ نہیں رکھا، میں اللہ دا ݙیوݨے دار ہاں۔ میں تہاݙے وچوں کہیں دا ݙیوݨے دار کائنی۔ کوئی میݙے کول نہیں پچھ سڳدا کیوں نہیں روزہ رکھا۔ کہیں کوں اے اتھارٹی کائنی کہ میݙے اعمال the register کہیں کول ہووے، او تحریر کرے کہ اے روزے کیوں نہیں رکھیندا، نماز کیوں نہیں، توں تحریر کریندا۔ نہیں، انہیں اپݨے بندے ٻلہا ݙتے، اپݨے منشی انہیں ٻلہایا ہے۔ ساݙے ذمے کیا لائے سی؟ سب کوں پیدا کر کے کہ اے کم ہن میݙے پچھݨ دے۔ نماز میں پچھساں، روزہ میں پچھساں، کلمہ پڑھا وی، لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھا وی، نبی پڑھا، آقا علیہ الصلوٰۃ والسلام دے بارے وچ کیا رائے رکھینا ویں؟ اے میں سارے سوال میݙے پچھݨ دے۔ توں اپݨے سوال پچھ۔ ہاں لالا، کیا حال ہے؟ روٹی کھادی؟ آ پاݨی پی لاواں تیکوں۔ آ میݙے کول ٻہو۔ دل پیش کرو۔ ہک صحابی دوروں آندے پن، آقا علیہ الصلوٰۃ والسلام محفل سجائی ٻیٹھے تے اتنے صحابی دوروں قبلہ آندے پن۔ تے حضور سئیں ݙیکھ کے فرمیندے پن، اے جنتی آندا پئے۔ سارے صحابہ حیران کہ ماشاءاللہ، اے کیسا، پتہ نہیں کیڑھی عبادت اے صحابی کریندا ہوسی، جیندے متعلق حضور سئیں فرمیندے پن جنتی آندا پئے۔ اساں او عبادت کروں تے ساݙے واسطے وی حضور سئیں فرماون کہ جنتی۔ ہک صحابی نے کیا کیتا؟ چپ کر کے ہوں صحابی دے گھر مہمان ونڄ رہیا کہ ونڄاں ݙیکھاں، ایندے روز و شب دا جائزہ چاواں، اے کیڑھی کیڑھی عبادت کریندے جیڑھی اللہ کوں وی پسند آئی ہے، اللہ دے نبی کوں وی پسند آئی ہے، تے اللہ دے نبی دی زبان مبارک توں اے ارشاد فرمایا ڳئے کہ اے جنتی آندا پئے۔ میں چیک کراں اے عبادت کیا کریندے۔ ڳیا، انہیں بڑی محبت نال ملا، پاݨی کانجی پیش کیتوس، نال خدمت کیتوس، ناشتہ چا آیا، روٹی چا آیا، ݙوپہراں کوں، شام کوں، سویرے او خدمت کریندا کم تے چلا ونڄے۔ ول کوئی خاص عبادت، نماز دے علاوہ کوئی خاص وظیفے، خاص عبادت کوئی نہ ہئی، جیڑھی اوکوں تھوڑی جئی حیران کریا کہ شاید ایں وجہ کر کے حضور سئیں نے فرمایا ہوسی۔ پریشان تھیا کہ کوئی ایسی عبادت کائنی، اے تاں اساں ہی کرینے، ساݙے بارے چ حضور سئیں نہیں فرمایا، ایندے بارے کیوں فرمایا نے؟ ٹر پئے۔ تریجھے ݙینہہ عرب دا دستور ہئی پیا، ݙیکھو کیسا ہئی کہ مہمان آویا، ٹکیا، ترے ݙینہہ رہندا ہئی، ول او روانگی چاویا تاں کجھ سفر نال ٹر کے اڳاں تک چھوڑ آندے ہن۔ او ساݙے چ ہئی، کجھ عرصہ 30 سال پہلے ہئی، ہݨ کائنی، ہݨ شکر منگدے۔ جو اڳوں مہمان ہی اوہو جیہا، او مصلیٰ نہیں پڄدا، او لوٹا نہیں پڄدا، او آہدے بریک پن والا چارجر ہے۔ یعنی او اوندی خواہش ہی چارجر تک آ ڳئی ہے۔ اچھا، انہیں جیڑھے ونڄݨ لڳے، صحابی نے پچھیا، یار توں آیا ہی ہیں، ترے ݙینہہ میں تیری خدمت کیتی ہے، کوئی کوتاہی رہ ڳئی ہووے تاں معاف فرماویں، میں تیرے کول پچھ ہی نہیں سڳا کہ وجہ کیا ہے، کیہدے واسطے آئے ہووے؟ او آکھے، یار تساں آندے پئے ہاوے، حضور سئیں محفل لائی ٻیٹھے ہن تے حضور سئیں تہاکوں ݙیکھ کے فرمایا، میرا صحابی جیڑھا آندا پئے وے نا، اے جنتی وے۔ تاں ایہو میں ݙیکھݨا چاہنا ہم، یار توں کیڑھی عبادت کریندیں، ساکوں ݙساویں ہا، کوئی ساݙے ٻیڑے ہی پار تھیوے۔ او آکھے، یار باقی تاں میں کوئی عبادت نہیں کریندا، ایں ڳالھ دا نچوڑ آندا پئے وے۔ ٻئی تاں میں کوئی عبادت نہیں کریندا، ہاں ہک ہے، میݙا دل جیڑھا ہے شیشہ ہے۔